اے وہد ءَ مئے گون ءَ گپ ءُ حال کاں وش نیوز ءِ چیئرمین، بلوچ زانتکار واجہ احمد اقبال صاحب مئے گون ءَ گپ ءُ حال کاں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام، وشنام بات ئے بینش۔ واجہ باز منتوار ءَ ٹائم دیگ ءِ۔ واجہ انچو کہ مروچی ما یک دل پدردیں حالے مہلوک ءَ سر کنگ ءَ ایں کہ ہدا مرزی یوسف مستی خان ءَ کہ کوڑے دنیا یل داتگ۔ شمارا چہ چونکہ درستا چہ پیش ما اے زانگ لوٹیں کہ شما آئی ءِ سیاسی کرد ءَ چون چارے اور آئی ءِ رحلت کہ بلوچستان اور بلوچ ءِ واستہ چنچو تاوانے؟ منتوار، ما نوکی نماز جنازہ ءَ چہ فارغ بوتگیں اور قبرستان ءَ مردم کل و کسارت ءِ توکا مصروف اَنت۔ یوسف مستی خان صاحب جو ہستیں، اے وقت ءَ اگر ما بگندیں، بلوچ سیاست ءِ توکا جو سینئر ترین مردم جو مئی کرا حیات ءَ، مستی خان صاحب ءَ، کہ آئی ءِ جو جدوجہد ءَ، محدود جدوجہد نہ بوتا، آئی ءِ جدوجہد جو ہستیں ہمیشہ مظلومانی واسطہ بیتا۔ آ مظلومانی توکا بلوچ بھی بیتگاں، مظلومانی توکا سندھی بھی بیتگاں، پنجابی بھی بیتگاں، پشتون بھی بیتگاں، اردو گوشوک بھی بیتگاں، ہرچی بیتگ، ہرچی مظلوم بوتا، آئی واسطہ آئی آواز چست کتا اور آئی ءَ مزدور، کسان، جو طبقہ مردم آں، آنی واسطہ، محنت کشانی واسطہ ہمیشہ جو ہستیں آواز چست کتا۔ تو آئی سوچ اور فکر ہمیں مارا گندگ اتکا، مکا وقت ما یہ دیستگیں، چونکہ منی بھی آ باز نزدیک ءَ، مدام صحب سرا گڈ مارننگ یا انچیں سلام دعائے حال احوال بوتگ ءَ۔ تو یک آئی جو آئی فطرت ءِ توکا ما یک چیزے محسوس کتا کہ ہما مردماں یوسف مستی خان صاحب ءِ گونا نزدیکی کتا تو آئی ءَ بھی وتی نزدیکی دیما آرتا۔ آ بھی نزدیک اتکا۔ ایشی ءَ چہ اے ظاہر بی کہ آئی ءَ کوئی مفاد نیست ءَ، نہ آ کوئی انچیں سیاسی جو ہستیں فائدہ زورگ ءِ واسطہ آئی ءَ وتی زند گوازینتا، نہ آئی ءَ کدی اقتدار ءِ پشتا 24 گھنٹہ جدوجہد کتا، نہ آئی ءَ انچیں کوئی سیاسی پارٹی، حالانکہ قداوریں شخصیتے بوتا، کجا بھی پارٹی ءَ بشتیں تو آئینا ویلکم کتگا، بلکہ شر اودا، بلکہ باز شر طریقہ ءَ شتگا۔ بلے ما ہمے گندیں کہ آ بس مظلومانی پشتا جو ہستے نا، درد ءَ پچ لگت مالانی واسطہ جو ہستے نا، کوکار ایں، جنگ ایں، جدوجہد کنگ ایں۔ آ چاہے بلوچستان ءِ مسنگ پرسن بہ باں، آرام، چوشاں، سیلاب زدگان بہ باں یا زلزلہ زدگان بہ باں یا کسے بھی بہ بی۔ ایون شما اے بگندے کہ گوادر ءَ حق دو تحریک ءِ تہا، آئی ءِ تہا بھی جو ہستیں، آ شتا آنگو، وتی کنٹریبیوشن داتگی، کیونکہ آئی ءَ گوں گرفتار کنگ بوتا، آ قصہ دگرے۔ بلے ما ہمے دیستا آ صرف یک محدود طبقہ ءِ واسطہ نہ بوتا، ہر ایک ءِ لوٹتا اتکا۔ اور آئی ءِ جو، مطلب، آخری وقت ءَ آئی ءِ طبیعت یکدم خراب ءَ، چونکہ آ کینسر ءِ نادراہی ءِ توکا ہستا، بلے آئی ءِ باوجود بھی، آئی ءِ باوجود بھی، آئی ءِ کردار جو ہستے نا، آ باز مثبت ءَ، آ رستگ ءَ مردمانی جاگہ، آئی ءِ احساس بیگ ءَ نیشتا کہ ما جو ہستاں وتی بیماری ءِ بہانہ بکناں، ما وتی نادراہی ءِ بہانہ ءَ بکناں کہ ما اتک نہ کناں، اے ما آئی تہ نہ دیستا۔ دومی گپ ہمیش ایں، ما وتی گلیں چاروکاناں اے گپ گوشگ لوٹاں کہ ہر وہدا اگر ایشی ءَ حال رستا کہ بلوچانی کجا مسائل کراچی تہ است یا مظلومانی مسائل است یا سندھیانی انچیں مظلومانی مسائل است، مستی خان صاحب ءَ دعوت داتا تو آ شتا، لیکن دعوت کسی نہ داتا کہ یہ طبیعت وش نہیں یا تنگ بھی، آئی باوجود بھی آ شتا۔ یہ یک مزنیں کریڈٹ استے۔ باقی ما ایشی گوما اتکا وقت دیستا، ما نہ دیستا ایشی ءَ 10 گارڈ گونے، پنچ گارڈ گونے، یا ایشی ءَ جو ہستیں وتی جاہ و جلال ءِ پرواہیں، یا ہر وقت آ وتی بروتانا تاب دئیگیں، یا وتی ڈریسنگ ءِ باز خیال کنگے، وتی گد و پچانی باز خیال کنگے۔ ما نہ دیستا یک عام انچو درویش طبیعت ءِ مردم ءَ، اور اگر گاڑی است، گاڑی ءَ سوارے، موٹر نیست تو بابا پبلک ٹرانسپورٹ ءَ، رکشہ ءَ بھی گندگ ءَ آئی ءَ آسرا نہ کتگ ءَ۔ کہ بابا منی جان ءَ خطرہ ایں یا منا کسے جنت ایں یا منا جو استے، تو اے چشیں مردم جو است نا، اشانی قد سک مزن بی، سک سک مزنیں مردم باں کہ آ جو استے وتی جو آئی خبر منی حیثیت چی ایں، بلے آ پبلک ءِ واسطہ، غریب ءِ واسطہ، مسکین ءِ واسطہ کوشش اے کاں کہ ما کنٹریبیوٹ بکناں، وتی حصہ ءَ مان بکناں، اشانی آواز ءِ توکا ما آواز چست بکناں۔ اے بحریہ ٹاؤن ءِ مسئلہ بوتا، کراچی ءَ دگہ انچیں مسئلہ بوتگاں جو کہ مختلف نوعیت ءِ مسئلہ بوتگ، لیکن مظلوم ءِ واسطہ بوتا، غریب ءِ واسطہ بوتا، تو آئی ءَ ما دیستا کہ درستاں چہ توانائیں توار جو استے ہمائی ءِ بیتا۔ پدا دومی گپ انی گوستگیں روچ ءَ ما دیستے کہ جو ہمے پارٹی، پیپلز پارٹی، مسلم لیگ نون اور دگہ جو جماعت ہور بیتگاں، پی ڈی ایم بنتا، اشی توکا بھی مستی خان صاحب جو استے اشانا توار کتا۔ لیکن مستی خان صاحب ءَ اودا بھی جو استے نا تچکے ہبر کتا، راستے ہبر کتا۔ مطلب چوشیں ہبر نہ کتگی کہ منا جو استے نا منا کوئی فائدہ ہی برسی، کوئی عہدہ ہی برسی، منا مرسی، منی چکا برسی، منی سیادہ وارثہ برسی۔ آئی ءَ حقیقت بیان کتا، بابا حقیقت اشیں، اگر اے وڑ بی گڑا ایشی حقیقت جو استے نا اشیں۔ تو ما اے دیستا کہ مطلب یک صاف گوئے، یک جو استے نا وتی گپ و فعل ءِ سرا استاتگیں مردم، آ جو استے آ پیمیں مارا مردم دیستا۔ باقی جہاں تک تو گوشے کہ مارا نقصان چکا بوتا، بے شک مئی واسطہ جو استے نا یک مزنیں نقصان ہے۔ ما یک دگہ گپے گوشاں، گوستگیں روچا واجہ سردار عطا اللہ خان ءِ سالروچ بیتا۔ اے ہمے حالت ءِ توکا، ہمے کینسر ءِ نادراہی ءِ توکا یتکا ادا ایشی ءَ پروگرام اٹینڈ کتا۔ تو اے باز مزنیں گپے۔ مردم اکا تکلیف ءِ توکا بہ بی، اکا آئی ءِ جان ءِ سرا بوجھ بہ بی، آئی ءِ جان جو استیں وش مہ بی، آ بالکل مطلب زندگی موت ءِ نیام ءَ روگ ءَ، بلے آ وتی جو کردار ایں، وتی کردار آئی ءَ آخری وقت ءَ بھی ثابت کتا۔ تو ما اے سرپد ہم مارا مزنیں لاسے ہستے، ایشی روگ ءَ چہ مارا مزنیں تاوان۔ جی۔ بالکل، انچو کہ تو گپ و حال کنگا ات ئے، تو تی گپانی توکا ہم اے گوشگا ات ئے، چونکہ شما آئی ءِ نزدیک ءِ دوست و ہمراہ بوتگے، شما آئی ءَ کافی قریب چارتا، ہم نیاد و ہم دیوان بوتگے، ہر وہد ءَ شمئے استی آئی گونا مختلف ایشوزانی گونا ڈسکشن ہم بوتگ، مختلف فارما۔ تو انچو کہ ما گندے کہ گوستگیں روچا ہم، لاسٹ ٹائم ءَ ہم آئی ءَ وہدے کہ گوادر ءَ اے وتی گشتانک داتگ ات، آئی ءِ گشتانک ءِ بنیاد ءَ، حق دو تحریک ءِ گشتانک ءِ بنیاد ءَ، تو آئی ءِ سر ءَ مقدمہ ہم درج بیت تو آرا گرفتار ہم بیت، ایشی ءَ چہ ماضی ءَ ہم ایشی ءِ اے پیمیں جیلانی صحبت شما دیستا کہ آئی ءَ شری ءِ سر ءَ استے بامردی ءَ آ سجی چیز اوپار کتگاں۔ شما اے گیش حوالے ءَ چہ شمارا زانگ لوٹے کہ اے سیاست ءَ بلوچستان ءَ، کراچی ءِ بلوچانی واسطہ چون گندے؟ اچھا، ایشی ءَ بنش ما جو اگر تجزیہ بکنیں، ما اے گندیں کہ اے مرد ءَ جو ہستے نا اقتدار ءِ واسطہ کسی ءِ ہمراہی نہ کتا۔ ایشی ءَ جو ہستیں دولت ءِ واسطہ کسی ہمراہی نہ کتا۔ ایشی کرا باز موقع بیتگاں، باز دولت کمائینت کتگے تی، باز سیاست کت کتگے تی، زندہ باد، مردہ باد طریقہ ایشی ءَ باز کار کتگا۔ بلے ما ایشی ءَ دیستا کہ اے آ ڈولیں مردمے نہ بوتا۔ اے چو گوشنہ کہ مردم لیڈر بیتے، تو ہما لیڈر مارا ایشی ءِ تہا گندگ اتکا کہ اے شتا مردمانی واسطہ۔ ایشی ءَ مردمانی کرا، مردم ءَ توار کتا، اے شتا، ایشی ءَ وتی گپ کتگاں، گپ ایشی ءَ تچکیں گپ کتگاں۔ ایشی ءَ کدی بھی چوش گپ نہ کتا کہ ما اے گپ ءَ کموکے دگہ وڑ کناں، منا ایشی ءَ چہ کوئی فائدہ ئے رسی، منا ایشی ءَ چہ کوئی عہدہ ئے رسی، منا ایشی ءَ چہ کوئی یک حاصلے بی، یا منا، منی خاندان ءَ یا منی سجے سسٹم ءَ۔ ما ندیستا، اے بالکل یک کامن مردمے ءَ۔ یک روچے ما امریکن قونصل جنرل دعوت داتگ اتاں، مستی خان صاحب بھی اتکا، آئی ءَ گونا بھی انچو تچکا ہبر کتا۔ آئی ءَ گونا بھی امریکن گورنمنٹ ءِ واسطہ بھی آئی ءَ وتی گپ گبر کتگاں، بالکل تچک ہبر ایر کتگاں کہ مئی واسطہ اے مصیبت ہے، مارا اے پرابلم ہے۔ آ ہرچی مسئلہ پاکستان ءِ ہند و دمگ ءَ بیگ ءَ، آئی ءِ سرا آئی ءَ گوں بھی گپ کتا۔ منا چوشیں موقع ءَ مردم ہمے چاراں کہ یار مئی پی آر شر بہ بی، مئی تعلقات شر بہ بی، انچیں ہبر مہ بی کہ واجہ زار بہ بی۔ اے من ندیستا اے مرد ءِ تہا۔ اے مرد ءَ جو است نا تچکا گپ کتا، تچکا مردمانی گوں گپ کتگی اور مردمانی جو نزدیکی آئی ءِ گونا بوتا، ہمے بوتا کہ مطلب رابطہ ءِ توکا بوتا۔ مطلب انچیں منا انچیں چیز یاد نہیں کہ بلوچ ءِ خصوصاً کراچی ءِ توکا کوئی معاملہ بوتا اور مستی خان ادا موجود بوتا۔ ایون اے گوادر ءَ تو حق دو تحریک ءِ گپ ءَ کنگ ءَ، ادا بھی شتا۔ آواز وتی چست کتگی، وتی گپ دیما آرتگی، ووٹ ءِ زورگا نہ شتا اودا، نہ کراچی ءَ ووٹ ءِ پشتا شتا، نہ جو استیں بلدیاتی اور ایم پی اے، ایم این اے سیاست کنگے۔ اے چوشیں، ایشی توکا چوشیں آ چیز مارا جائی نہ اتکا کہ بابا اے کار ہمشی ءَ کنگے کہ ایشی ءَ یک عہدے برسے۔ تو گپ ایشیں کہ ہما مردم یک مفلس ءِ، غریب ءِ، مسکین ءِ واسطہ کوشش کنتیں، جہد کنتیں، تو آئی ءَ نہ پارٹی آئی ءَ ضرورت استیں، نہ آئی ءَ کوئی عہدہ ءِ ضرورت استیں، آ تو ہر وقت ءَ جو استیں ہمے وتی ہبرانا، وتی گپانا کنتیں۔ تو ایشی ہمے صاف گوئی ءِ وجہ ءَ چہ، ہمے تچک ہبر کنگ ءِ وجہ ءَ چہ مردماں گوشتا کہ بابا اے اگر مشن ہوار بہ بی تو مزنیں واجہ ہیں، ہزار بہ مارا چہ۔ تو لیکن آئی ءِ باوجود، آئی ءَ ابید مستی خان صاحب ءَ جو ہستے نا گپ تچکا کتگاں، گپ راست کتگاں۔ کجا کجا بلوچی ءِ جنازہ بہ بی، آئی ءِ دگہ وشی بہ بی، وشی ءِ توکا مانگا ما کم دیستا، بلے غمی ءِ توکا ما دیستا، مستی خان صاحب ءَ جو ہستے وتی ڈولا رستا اور وتی گپ کتگی۔ ایون بانک کریمہ ہما وقت ءَ جنازہ پاکستان ءَ کہت تو ہمے پروگرام بنی کہ اے لیاری ءَ جو ہستے نا نماز جنازہ بیت، گراؤنڈ ءِ توکا، بھیا باغ ءِ توکا نماز جنازہ بیت۔ تو ما درا رسیں ہمانگو، تو آ جنازہ وہ ڈائریکٹ تربت ءَ روتے۔ اور ما ہمودا اوشتوک بھئی، ہمودا مستی خان صاحب بھی اوشتوک بی، اور غیبانہ نماز جنازہ بی۔ تو منا گوشی کہ یار ما چونیں معاشرہ ءِ توکا نشتگیں، یک زالبولے، جنیں آدمے پتہ یہ وفات کتا، ما آئی ءِ نماز جنازہ ءِ توکا بھی جو ہستے نا شرکت کت نہ کنیں۔ مئی سرا اکتا پابندی ہے، مئی سرا جو ہستے نا آ جنازہ دا کراچی اتکا بایدے دا مئی نماز جنازہ بکتے۔ تو مطلب چوشیں آئی ءِ دوستی، وہ بلوچ ہمدردی یا یہ مہر و محبت ہر وقت بوتا، اور ما بھی ہر وقت دیستا کہ ما پدا گوشاں وشی ءَ آئی ءَ بلکیں نیتکا، بلے غمی ءَ درد ءِ توکا مستی خان صاحب جو ہستے نا اوشتاتا بیتا، ما ہمے دیست۔ جی۔ باز منتوار واجہ وش نیوز ءَ گوں گپ و حال کنگ ءِ واسطہ۔ چیئرمین وش نیوز و راجی راہشون واجہ احمد اقبال بلوچ، واجہ میر یوسف مستی خان ءِ حوالے ءَ چہ وتی ہیال و لیکہ ءَ درشان کنگ ءَ۔ اے گپ و حال شما دلگوش کت، چونکہ واجہ استی میر یوسف مستی خان ءِ نزیکی دوست و ہمراہ بوتگ، ہر وہد ءَ آئی ءِ گونا گند و نند بوتگ اور مختلف حوالہانی گونا ڈسکشن ہم آئی ءِ بوتگ۔ تو آئی ءَ سیاست ءَ چون دیستگ واجہ میر یوسف مستی ءَ، اور چونکہ واجہ میر یوسف مستی خان کہ مروچی آئی ءَ اے دنیا یلہ داتگ اور مختلف سیاسی راہشوناں ہم آئی ءِ مرگ ءَ دلپدردی درشان کتگ، چونکہ واجہ میر یوسف مستی خان ءِ رحلت بلوچ و بلوچستان ءِ واستہ باز تاوان دئی اور ہر وہد ءَ آئی ءِ سیاست بلوچ اور بلوچستان بوتگ۔ مروچی آئی ءَ اے کوڑے دنیا یل داتگ وتی ہنکین ءَ شتگ۔ دلپدردی ءَ گوں مارا اے حال وش نیوز ءِ نیمگ ءَ چہ شنگ کنگ کپگ ءَ کہ واجہ میر یوسف مستی خان ءَ اے کوڑے دنیا یل داتگ اور بلوچ اور بلوچستان ءِ واستہ باز تاوان دہ گپے۔ دیمتریں حال ءَ دلگوش کنیں۔